السلام علیکم دوستاک اینم کی والله اسه پوسکن ویڈیو سیٹ نما مناظر مسنوٹ اسه پوسکن ترتیب سے سنوٹ فیسبوک نبارٹے بعض سنگت تکنا گزارش کرے سرکنن رماغے سنو ترتیب اس کیارٹم فیسبوک نن ملینا تو ویڈیو خود بخود چلیں گے را بعض سنگت تکنتے داگران زی پارکی نن انو جاگرین بعض شعر و بعضان تو اوڑ مناسبہ فو جگہ افت چلیں گے تو ہمو سنگت درخواست نے ثابت اینم کے نو ترتیب سنوٹ تو یقیناً نمداد استعمال کیرے دا باز فائدہ مند گڑا سے انتک دا ٹی ڈیٹام بچت مریک سٹی ویڈیو کم پلے مفاس سارا ویڈیو نمتنا خوشیٹ پلے کیرے تو صحیح اگر کپیرے تھی وہ چلنگ پک دانا فائدہ باز ہو اگر داد نم امو ترتیب استعمال کیرے تو چلو ننو میں دینا نا ترتیب نہ سیڈے کل موست نمتنا فیسبوک پیج ملبو فیسبوک پیج ملا رے تو ویڈیو تخلکو رہتی ویڈیو خانس خود بخود ملنگینگو دا ویڈیو تو آٹومیٹک پلے مننگو داتا پلے کرننگ بند کرننگ ترتیب دا دے سیڈن مسے ڈاٹنا نشانے انا مسے ڈاٹنا نشان خلکو رہتی وہ کم پاد سیٹنگ لکھو کی سیٹنگ تا خلکو رہتی واللہ سیٹنگز لکھو کی ہمو سیٹنگ تا خلبوتی وہ کم پاد مچ دن برزاد دکت سو رہتی اس جاگہ سے لکھو کی میڈیا خلکو رہتی تو داڑے چار نشانو خلوکو دا ملوکو دن پر ٹکک داٹی ایلوت نم چیڑف پاو داڑ اس جاگہ سے لکھو کی خنس موبائل ڈیٹا اور وی فائی نم انا دی بند کبو انا سیٹنگ نم بند کرے رے تو واللہ او کمپاد اصل دا چلنگ پس خنس مسلمی کا نمبر انا سیٹنگ تب لکھو کہ کبھی بھی ویڈیوز آٹو پلے نہ کرے داد مسلمی کا سیٹنگ ایسور خلکو رہتی تو ویڈیو کا اصل چلنگ پس آگے نما مرضی بات سنگت وی فائی دخین خوارت خیر تی مسلاف واللہ صرف وی فائی نہ ٹھیمے دا ویڈیو تینٹ خود بخود پلے مر رہا داد پلے کر رہے وہ کمپاد واللہ واپس بابو نمتینا ویڈیو تا سیڈے ویڈیو تا بسورے دا خنس دا چلنگنگ افس دا سا نن تینا مرضی تک دا ویڈیو پلے کرنے خوان تو پلے مریک یم پلے مفک دادو نمبتا تو یقیناً نمے دا ویڈیو